اللہ مانا اس پر آج کھوکر انسان چھ ٹھیک کھوکر شترا دے پھر کھوکر کیا گو کھوکر گو نبر کن آس باسان یہ جان اصل اندر آسان کیا بج بج گیپ کھوکر آس یہ ٹاس نس ات گھس بس ات ونان پھم مٹھائی نبر کن باسان بوڑ کیا تھی اس برعکس غب یہ کت گئی یت قصہ گھس نا آسن مسلمان کی کس واضح آج اگر کس ونان ہو اللہ تعالیٰ مانگتا ہے دپان سہ کیا کر اچھا فلن صبس نش آ کس ونان فلن صبس نش گھس دپان آ ام ون ٹھیک یہ تاون یہ افسوس چھ سلف منہجس مز اخ سیاہ داغ اخ حقیقت چھ یہ چھ اصلی سلف منہجس مز اخ سیاہ داغ اخ کیا تی چھ اللہ تعالیٰ تی پتہ سلف یم سن اسلاف صحابہ تم کم آئے تب کیا گوڑ چھو تہ زان بوزمت کنس صحابس پہ جن تہوا زان بوزمت کن جائے حدیث مز چھنا جن مس کر اخ انسان کر اللہ تعالیٰ سن فرما بردائی اخ انسان پنس ربس منگ ممکن چھ امس یہ کن سات تکلیف تم پتہ کر اللہ تعالیٰ سن زیادہ زیادہ رجوع اگر شیطان کان زیر زیر کر اگر ام سیت مسلمان زیادہ ربس کن رجوع کر شیطانس چلن لازم تشا کت یہ سمجھ شیطانس لازم چلن اگر ام باقی غلط ذرائع استعمال کر انسان کن دور ہپر تو یپر تیل امس لازمن بی تو امس یون حقیقت سے سمجھی کھوکر گھس نا انسان آس انسان گھس سالڈ آس یہ کن سات بن کھانا بولٹ آ ترامو بن سرتل ہن چھنا سرتل ہن یہ کت پہ نا یہ اصل کن نا یہ انجینئر یا یہ لاگان یہ نفر ٹیکنیشن بولٹس یہ باسان نند بون ہوں نبر کن زبردست گلٹ یتھے یہ ات لاگان یہ لاگان ات سپینر سے کسن چائب سے یتھے لاس پہ ٹائٹ ہاں تھوڑا اتنی نہیں پکان واو ات نٹ یہ لاس پہ تھوڑا ٹائٹ ہاں یہ کرن ٹھک بولٹ پھٹان یہ دان نظر یہ کیا دپان ہائے یہ اندر کھوکر یہ اندر کیا کھوکر مطلب گو ات اس اندر مالی مٹیریل کن جائے دب اختی نبر بسان ٹھک ات جائے سے بیاکھ بولٹ یہ پور بولٹ یت بولٹ ونان یہ نبر تیتھے اندر تیتھے یل ات کس یل ات ازمائش کوتا چار تالک ث مگر اللہ تعالیٰ سن معامل ہمیشہ رودمت تم مومنس زہن تیوت کسمت نٹ یم سی پھٹے تم ہمیشہ تیت ٹارک تک دتمت تیت زور دتمت کی مومنس یسان ذلیل کرن کی سہ مومنس ازمائش ست یسان مرتبہ ہر توے چھ ونان بہ کھوکھر نا گھس نا آسن کی سالڈ پنس رب گناہ ہیکن اکس انسانس ست مگر پنس ربس ست یوتھ نمس تعلق ہے یعنی یوتھ یہ سمجھان میون رب چھ رب سہ میون رب مے ہیکن کان شریک ات مز یت کن جائے کان چیز کی ات مز دول امس سمجھان سہ الہ تھی میں عبادت کریں ات مز ہیکن کنس من چلت کی مز باغ کس تن گو توے یعنی اخ انسان بی کوتا سہل تا آسان پنس ربس پکار گو کھڑا چھ منگان پنس ربس پکان آس تمہ سات ہیک منگت کن تالت بے وضو آس توتہ ہیک دعا کر با وضو آس تیل تر دعا نماز پر تیل تر دعا کن تائے ات جائے کنس انسان سن ڈیٹ رٹن ضرورت کی پوز چھا ات جائے کنس ڈیٹ رٹ گو ون کت یہ کہ یم سات یہ کت ون ات ون رسول اللہ مو کولو ونو سا اللہ مولانا ولا مولا لکم اللہ تعالیٰ سون مولا سون خیال تھاون وول تس چھو نہ مراد تھی شرک سیت لت پت اور ون یہ کت کہ یہ تران ات حدیث مز فکری یل ذاتی معاملہ اس رسمو ون کرو ثپ مہ دیوک جواب مگر یم سات پتہ آو مسلہ یم سات پتہ ام شرک لوگ ون ام لوگ حبل بت بت تھود کرن ات کیا تران فکری توے آز انسان راواں بہرحال انسان وچان کہ لوگ واٹس ایپ کر واٹس ایپس مجھ سے پتہ آسان امس پن فوٹو تتن غلطی تاؤن سائڈس بہ کس چھس تتن پنس بزرگ سن فوٹو کھولمت کیا یعنی بڑ ٹھک بہ سو ایمانا وا چھ بزرگ کن یہ کیا ہاں گو ون غرض یہ چیز کہ اخ مسلمان یہ گھس آن شوبن لوبن مسلمان یعنی گھس آن صحیح مسلمان یہ گھس آن اصل مسلمان یہ گھس باسن نا واقعی اسلامی عقائد یہ گھس تر پہ آن درت اور یہ وچان۔